আসসালামু আলাইকুম ওয়া বারাকাতু সম্মানিত সুধি বেশ কয়েকদিন আগে আমি আপনাদের সামনে এমন একটি দরুদ নিয়ে আলোচনা করেছিলাম যে দরুদটি প্রতি শুক্রবারে আসরের নামাজের পরে কমপক্ষে বার তেরোয়াত করলে বা শুনলে আশি বছরের গুণা ক্ষমা করে দেয়া হয় আমি আজকের ভিডিওতে সেই দরদটি বার পাঠ করে আপনাদের শুনাই দিতেছি আপনারা মনোযোগ সহকারে শুনুন ইনশাআল্লাহ তাহলেই মহান রব আপনার গত আশি বছরের গুনাহ ক্ষমা করে দিবেন ভিডিওটি শেয়ার করে অন্য মুসলিমকে এই দৌরত্বটি জানাতে কার্পণ্য করবেন না এছাড়াও ইসলামিক যে কোনো আমল বা অজিফা অথবা প্রশ্ন জানার থাকলে কমেন্টে আপনার প্রয়োজনীয় প্রশ্ন লিখুন এবং এই ভিডিওটিতে একটি লাইক দিন সম্মানিত শুধী আমি এখন আপনাদেরকে যেই দৌড়টি আশিবার শোনাব সেটি অবশ্যই ধৈর্য ধরে মন দিয়ে শুনবেন এবং জেনে রাখবেন যে এই দৌড়টি আপনি যদি শুক্রবারে আসরের নামাজের পরে ওই একই বৈঠকে আশিবার পড়তে পারেন তাহলে মহান আল্লাহ আপনার পূর্বের আশি বছরের যাবতীয় গুণা ক্ষমা করে দিবেন শোনার সাথে সাথে অবশ্যই আমার সাথে পড়ার চেষ্টা করবেন আমি স্কিনে বাংলায় লিখে দিচ্ছি ابو علاء ايضا سيكون اجراء شهر ومحمد الله الرحمن الرحيم اللهم صل على محمد النبي الله وعلى آله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد النبي الأمي وعلى وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد النبي الأمي وعلى وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد النبي الأمي وعلى وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم اللهم صل علي محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد النبي الأمي وعلى وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد النبي الأمي وعلى وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد النبي الأمي وعلى وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد النبي الأمي وعلى أله وسلم اللهم صل علي محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد النبي الأمي وعلى وسلم اللهم صل على محمد النبي الامي وعلى اله وسلم اللهم صل على محمد النبي الامي ওয়া আলা আলিহি ওয়সাল্লিম আল্লাহুম্মা সাল্লি আলা মুহাম্মাদিন নবিইল উম্মিই ওয়া আলা আলিহি ওয়সাল্লিম আলহামদুলিল্লাহ আমরা 80 বার দরুদটি শুনলাম মহান আল্লাহ আমাদের আশি বছরের যাবতীয় সগিরা গুনাহ ক্ষমা করে দিবেন ইনশাআল্লাহ সম্মানিত সুধী আমরা মোটিভেশনাল বা ইসলামিক বিভিন্ন বিষয় নিয়ে প্রতিনিয়ত আপনাদের সাথে থাকতে চাই আমাদের ভিডিও সবার আগে পেতে আমাদের চ্যানেলটি সাবস্ক্রাইব করে বেল বাটন অল বাজিয়ে দিন এবং আপনি কোন বিষয়ে জানতে চান সেটি আমাদের কমেন্ট করে প্রশ্ন করুন অবশ্যই আমরা আপনার কমেন্টের সঠিক জবাব দেওয়ার জন্য প্রস্তুত রয়েছি